سلام ኣብ ኩሉ ቁርናዓት ዓለም ዘለኹም ተኸታተልቲ መዳ ፎሬክስ ኣካዳሚ ሰናይ ናይ ምዝንጋዕን ዕረፍትን ግዜ እናተመነኹ ከምቲ ልሙድ ሎመዓልቲ እውን ናይ ሰንበት ወይ ናይ ሰሙናዊ ማርኬት ፎሬክስ ማርኬት ኣናሊሲስ ሒዘ መፅእ ኣለኹ ሼር ላይክ ሳብስክራይብ ጌርኩም ክሳብ መወዳእታ ክትከታተሉኒ ድማ ብትሕትና ይዕድመኩም ቅድሚ ናብ ቴክኒካል ኣስፔክት ወይ ቴክኒካል ሳይድ ናይ ማርኬት ምሕላፍና ኣብቲ ፋንዳሜንታል እንታይ ኣሎ ሓቢርና ክንርኢና ነዚ ዝመስል ዘሎ ሰሙን ማለት እዩ ምክንያቱ ማርኬት ኩሉ ግዜ ፋንዳሜንታልን ቴክኒካልን ብሓንሳብ ክልቲኦም ነቲ ፎሬክስ ማርኬት ዝበሃል ኣውዒሞም ስለ ዝርከቡ ኔክስት ዊክ ኣዝዩ ብዙሕ ናይ ኒውስ ስኬጁል ኣለና ማለት እዩ ብፍላይ ነቶም ሜጀር ካረንሲ ዝበሃሉ ዓብይ ክፀልዎም ዝኽእል ኒውስ ኢቨንታት ኣለና ኣብዚ ከምዚ ንሪኦ ዘለና ሶኒ ሰዓት 7 ፈረቓ ንግሆ ማለት እዩ ናይ ስዊስ ፍራንክ ሲፒአይ ወይ ኮንሱመር ፕራይስ ኢንዴክስ ኣለና ይብለና ኣሎ እዚ ሲፒአይ ሲኤችኤፍ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ኒውስ እዩ ከምኡውን ሶሉስ ናይ ጃፓን ጋቨርነር ዊል ስፒክ ይብለና ኣሎ ብፍላይ እዚ ድማ ኣብ ናይ ጂፒዋይ ምስቲ ብጣዕሚ ኣብ ፀቕጢ ዘለዎ ጂፒዋይ ወይ ናይ ጃፓኒዝ የን ኣዝዩ ደኺምዎ ዘሎ እዚ ስፒች እዚ ድማ ኣዝዩ ቮላቲሊቲ ክሬት ክገብር ይኽእል እዩ ኣብ ፔርስ ከም በዓል ጂፒዋይ ጂቢፒ ጂፒዋይ ከምኡውን ዩኤስዲ ጂፒዋይ ዝኣመሰሉ ፔርስ ኣዝዩ ዓብ ፅልዋ ዝገብር ኒውስ ኣለና ኣብዚ ካብኡ ብምቕፃል ድማ ሶሉስ ፒኤምኣይ ኣለና ናይ ዩኤስዲ again ኣብ ረቡዕ ጂዲፒ ናይ ኣውስትራልያ ከምኡውን ናን ፋርም ኢምፕሎይመንት ቼንጅ again ናይ ካናዳ ገቨርነር ባንክ ኦፍ ሬት ስቴትመንት ማለት ይብለና ኣሎ እዚ ድማ ኣዝዩ ኣገዳሲ ኒውስ ኢቨንት እዩ ቀፂሉ ሰዓት 3 ረቡዕ ናይ ጀረሚ ፓወል ተስቲፊኬሽን ኣለና ማለት እዩ ወይ ዘረባ ናይ ጀረሚ ፓወል ሓደ ፌደራል ናይ ዩኤስ ኮይኑ ኣብቲ ባንክ ናይ ኢንተረስት ሬት ይኹን ናይ ዝኾነ ናይ ዝግበር ድማ ምንቅስቃስ ናይ ባንክ ዝግበር ድማ ኣዝዩ ዓብ ተራ ዘለዎ ሰብ እዩ ስለዚ እዚኦም ብምልኦም ሃይ ኢምፓክት ኒውስ እዮም ዘለውና ማለት እዩ ሰሙን ሙሉእ ክንብል ንኽእል ብዓብዩ ድማ ፍራይደይ ምስ ኮነ ድማ ናን ፋርም ኢምፕሎይመንት ወይ ድማ ኤንኤፍፒ ደይ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ መወዳእታ ኣብ መጀመርታ ዓርቢ ናይ ሓድሽ ወርሒ ዝካየድ ናይ ናን ፋርም ኢምፕሎይመንት ዝበሃል ዳታ ዝወፅሉ ማለት እዩ ስለዚ ብሓፈሽኡ ኢትዝ ፓክድ ዝኾነ ብስኬጁል ሰሙን ማለት እዩ ኣዝዩ ሓያል ዝኾነ ናይ ፋንዳሜንታል ኒውስ ዘለዎ ሰሙን ኢና ከነሕልፍ which is the best opportunity ንዓና ማለት እዩ as a traders እቲ እዚ ድማ እንታይ እቲ ፋንዳሜንታል እንታይ እቲ ማርኬት ናበይ ገሶ ዳይሬክሽን ከም ዝኸይድ ክትሕዘና እዩ እቲ ቴክኒካል ብሕጂ ቀፂልና ንሪኦ ድማ ማእስን ኣበይን ከም ንኣቱ ብልክዕ ዝሕብረና እዩ ማለት እዩ ስለዚ ንትሬደርስ ፅቡቅ ኦፖርቹኒቲ እዚ ናይ ኒውስ ኢቨንታት ማለት እዩ ምክንያቱ ኣብ ማርኬት ብዙሕ ቮላቲሊቲ ስለ ዝሰርሕ ሓደሽቲ ናይ ምእታውን ናይ ምውፃእን ቦታታት ድማ ፎርም ስለ ዝገብረልና ማለት እዩ ስለዚ ነዚ ፋንዳሜንታል ኣብ ግምት ብምእታው ኣብቲ ቴክኒካል ሳይት ክንከይድ ኢና ለስከ Okay, so ኣዝዮም ብሉፃት ከም ትኩን ናይ ኩሉ ግዜ ማለት እዩ ብሉፃት ዝኾኑ ሰጣብ ኣዳልየ ኣለኹ ቅድሚ ናብ ዝኾነ ፓየር ምሕላፍና ብናይ ዲኤክስዋይ ወይ ድማ ዶላር ኢንዴክስ ኢና ክንጅምር ማለት እዩ ዶላር ኢንዴክስ ከምዚ ንሪኦ ዘለና ላስት ዊክ ነዚ ኣብዚ ፎርም ጌርና ዘሎ ናይ ኣዝዩ ቢዩቲፉል ዝኾነ ናይ ደማንድ ኤርያ ብሬክ ክገብርልና ኣይከኣለን ነዚ 103.800 ኤርያ ማለት እዩ ስለዚ ኦቨርኦል ድማ ናይ ቢሪሽ ሞመንት ሒዝልና ኣሎ ኦፍኮርስ ኣብ ናይ accumulation phase da wala ati halumber nazi ዝመጽእ ዘሎ ሰሙን ድማ we may expect price to break out nazi break out እንተርጌርና ካብኡ ሴል ናይ ምኻድ ተኽእሎ ክህልዎ እዩ DXY ማለት እዩ ስለዚ DXY ከም ነዚ ብሬክ ገይሩ እንድሕር ናብ ናይ ቢሪሽ ምኻድ ጀሚርልና ዝለዓለ ፖቴንሻል ኣለዎ ማለት እዩ ዩሮ ዩኤስዲ ጂቢፒ ዩኤስዲ ኮሙን ጎልድ ድማ ኣብ ናይ ቡሊሽ ሞመንተም ናይ ምስናሕ ተኽእልኦም ማለት እዩ ስለዚ ኦቨርኦል ነዚኣ ኣብ ግምት ብምእታው ዲኤክስዋይ ነዚ 103.264 ዘሎ ኤርያ ነዚ ብሬክ ክገብረልና ክንፅበዮ ኢና ማለት እዩ ስለዚ ዲኤክስዋይ ኣብዚ ሬንጅ እዚ ክሳብ ዝሃለወ እዞም ንብሎም ዘለና ፔርስ
مس DXY correlation ዘለዎም ካ ኣብ range ክፀንሑ ይኽእሉ እዮም ስለዚ straight away the minute እዚ DXY ካብዚ ትራፒ ኤሪያ ዝወሰሉ ግን ናቶም ሞመንት ድማ ብስትሬት ኣዌይ ክመፀናይ ማለት እዩ ስለዚ DXY ከም ዝረአዮ ዘለና overall ናይ bearish direction እዩ ዘርእየና ዘሎ ግን we have to wait price breakout ነዚ ኣብዚ ዘሎ ማለት እዩ ስለዚ DXY ከምዚ ካብ ኮነ let's go ናብ GBP USD okay here we go on GBP USD ድማ ከምዚ ክንፅበይና ኣብዚ ዝሓለፈ ሰሙን ወይ ኣብ ናይ ትሬዲንግ ኦፖርቹኒቲ ዝነበረ ላስት ዊክ ፕራይስ ኦልሬዲ ነቲ ፕሪቪየስ ዝነበረ ናይ ሴለርስ ኢምባላንስ ሚቲጌት ገይርልና ኣሎ ከምዚ ንሪኦ ዘለና ሕጂ ድማ ኣብ ኣዝዩ ኢምፖርታንት ዝኾነ ኤሪያ ይመፀልና ኣሎ ስለዚ at any given time ከምዚ ዓይነት ፎርሜሽን ፎርም ክገብረልና ይኽእል ፕራይስ እንድሕር ነዚ 1.26 1.26700 area እንድሕር ሪቴስት ገይርልና ሞ bearish confirmation candle form እንድሕር ገይርልና ካብዚ there is a potentially market sell off all the way ድማ if it ካብዚ እንድሕር reject ኮይንልና there is high probability market to drop to 1.25300 area ማለት ናብዚ ናይ ምውራድ ተኽእሎ ክህልዎ ስለዚ GBP USD 1.26700 ብሬክ ክሳብ ዘይገበረ ዝኾነ ናይ ባይ ኦፖርቹኒቲ ክንርኢ የብልናን 1.26700 ካ እዚ ኣብዚ ሬዚስታንስ ገይርዮ ዘለኹ ኤሪያ ማለት እዩ ነዚ ብሬክ ክሳብ ዘይገበረ don't look for buys at any given time in case ነዚ ፕራይስ ብሬክ ኣብ ዝገብረ እንድሕር ገይርልና ሞ ብናይ ሃየር ታይም ፍሬም above እንድሕር ዓፂልና ካ ባይስ ኮንትሮል ክንሕዚና ማለት እዩ ስቶፕ ሎስ ናህና ቢሎው ብምግባር all the way price ክሳብ 1.26900 TP1 ከምኡ እንዳበልና ድማ 1.27800 ኤሪያ ናይ 100 ፒፕ እንደ above ዝኾኑ ማለት ናይ ምውፃእ ተኽእሎ ክህልዎ ማለት እዩ ስለዚ ብከምዚኣ GBP USD ዝበለፀት ሰጣብ ዝበለፀት ናይ ትሬዲንግ ኦፖርቹኒቲ ከነሕልፍ ኢና ነዚ ዝመፅእ ዘሎ ሰሙን ማለት እዩ at any time ግን ፕራይስ ብናይ ሃየር ታይም ፍሬም ነዚኣ ጋፕ ኣብዚ ዘላ ወይ ድማ ኣብዚ ዘለና ፌር ቫሊ ጋፕ ፊልም ምስ ገበረልና ካብዚ bearish confirmation እንድሕር ረኺብና ስቶፕ ሎስ ናህና above ብምግባር ሴል ፖዚሽን ክንሕዚና ሴል እንድሕር መፂልና ድማ all the way እንታሕቲ ክንከይድ እዩ እቲ ዝበለፀ ነገር ወይ እቲ ቢቲ ናይዚ እንታይ እዩ ማርኬት ናብ ዝኸደ ይኽድ ጥራሕ ኮንፈርሜሽን ረኺብካ ባይ ኦር ሴል ኢኻ ትብል ማለት ስለዚ ናበይ ክኸይድ ማርኬት ብዙሕ ዘገድሰና ኣይኮነን ፕራይስ ብሬክ እንድሕር ገይርልና እቲ ኒውስ ንብሎ ዘለና ድማ ናይ ፖዚቲቭ ንጂቢፒ ዝድግፍ ወይ ድማ ንዩኤስዲ ድማ ኔጌቲቭ አውትካም እንድሕር መፅዩ እዚ ባየርስ ኮንትሮል ናይ ጂቢፒ ናይ ምርኣይ ተኽእሎ ኣለና ስለዚ ክሳብ 1.27800 ድማ ኮንፊደንትሊ ትሬድ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ጂቢፒ ዩኤስዲ ክሊር ዝኾነት ወይ ድማ ናይስ ዝኾነት ሰታብ ብከምዚኣ ክንፅበየ ኢና ክደግመ 1.26700 ብሬክ and above ከይዓፀወልኩም don't look for buys rejection እንድሕር ገይርልና ድማ ኮንፊደንትሊ ክሳብ 1.25 ኤሪያ ናይ ሴል ኦፖርቹኒቲ ክንከይድ ንኽእል ኢና ማለት እዩ ብመፃል ዩሮ ዩኤስዲ if we see ሕጂ ናይ ላስት ዊክ ኣይዶግመን እየ ዘለኹ ላስት ዊክ it was very nice trading setups ዝኾነ ሰብ follow እንድሕር ገይርኩም ኮይንኩም I am 100% sure ብዙሕ ፒፕ ሒዝኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ናይ ላስት ዊክ very nice trading opportunity እዮም ነይሮም ዋላ ንዖም ሕጂ ምድጋሞም እውን ብዙሕ ገዳስነት የብሉን ሕጂ ድማ ዩሮ ዩኤስዲ እንድሕር ርኢናያ ኣዝዩ ቢዩቲፉል ዝኾነ ናይ ኣኩሚሌሽን ፌዝ ፎርም ገይራትልና ኣላ ስለዚ ፕራይስ ነዚ ንብሎ ዘለና ስትራክቸር ነዚ ብዚ ማርክ ገይርዮ ዘለዉ 1.0790 ብሬክ እንድሕር ገይርልና ብሬክ ኤንድ ሪቴስት ዊዛውት ኤኒ ዳውት ናብ 1.0665 ሴል ፖዚሽን ክንሕዝ ንኽእል ኢና ስቶፕ ሎስ ናህና ኣባብ ብምግባር ማለት እዩ እንድሕር ፕራይስ ከምዚ ንብሎ ዘለና ሕጂ ዩሮ ዩኤስዲ ማርኬት ኮምፕሊትሊ ናይ ቡሊሽ ኮንቲኒሽን እዩ ዘለና ማለት እዩ ሴለርስ ኦልሬዲ ፓወር ፊኒሽ ሴል ኦፍ ናይዚ ማርኬት ዝንድሕር ርኢና ዲስ ኢዝ ኮምፕሊትሊ ማርኬት ብሬክ ስለዚ ባየርስ ማርኬት ኮንትሮል ገይሮሞ ከም ዘለዉ እዩ ዘርእየና ዘሎ እዚ ብሬክ ኣውት እንድሕር ርኢና ድማ ኮንቲኒሽን ክሳብ ናብ 1.1 ታርጌት ብምግባር ንባይ ፖዚሽን ክርኢና ማለት እዩ ስለዚ ዩሮ ዩኤስዲ ድማ ከምዚኣ ጌርና ማርክ ንግበራ ኣዝዩ ብሉስ ዝኾነ ናይ ትሬዲንግ ኦፖርቹኒቲ እያ ዘላ ማለት እዩ ስለዚ እነዚ ናበይ ገፅ ፈለው ትገብር
مسا دما نحنا كنكيدنا حجي انتايو ابزي زغبرو زلخو مالتيو simple way كنريو كنكلالنا we don't need بزح complication مقبار ادليناريو easily the price انتاي زغبر زلو وي دما price action نابيناي دايركشن يخيد الله طرح نحوفلو مقبار يزدلينا مالتيو كلير زخونه منقدي كمزي بزح complication مقبار ادليناريو انا خاب بعقمي مالتيو نتي نتسب بقليل زبلنت ماركت ترديو نتترند فلو بمقبار بروفيت كقبر يزدلز مالتيو سلازي نزي حدا نتبي 0.5 زل اريا نحر بريجيلنا باي بوزيشن بمحاز all the way نلعلي كنكيدنا مالت سلازي يورو يو اس دي كليرلي كم تمثل مالتي بمغزال يو اس دي كات كنرينا ويدما يو اس دولار مسناي كنديان دولار مالتيو زي تريد زي ادما نوت كنتن ناي جي بي بي يو اس دي اند يورو يو اس دي كمان كو ايكونتن ست سيت اب نبلا ايكونتن جن بحفشو برايس اوريدي نزي ابزي نوريو زلنا بيوتيفول زخونه اريا اوف فاليو نحو فيل غيرنا له مالتيو ابزي كريا نخلينا at the same time برايس اوريدي ريجكت خوينلنا له بناي 4 ساعات كمزي نوريو زلنا مالتي سلازي بناي سمولر تايم فريم دما برايس نحنزي اريا ز بريك غيرنا برايس ترند لاين هنا كومون زون هنا بريك نحجرنا حدا نتو 35 45 اريا مالتيو ترند لاين هنا كومون هنا كي ليفل بريك خوني مالتيو كوم دما all the way برايس شورت نايم خاطخلو كلوي مالتيك ساب ابزي اريا at any time دما حدا نتو 36 ندحر بريك غيرنا كساب حدا نت بسالسان شو منتن 400 اريا ناي مخاطخلو كلوي مالت سلازي كم تزبلكو ريلي واو نبلا عينت سيت اب ايكونتن it may take time ግን overall nice ناي بيرش ወይ ድማ ናይ bullish opportunity كلوي مالت سلازي زي USD كا ድማ كم ابتوم ناي US pairs كم نمبر 3 امراص خنري انا خلينا مالتيو نباي نحرخ ድማ بخمزه منقدي كنحزاينا بمقصال GPY which is my favorite زغونت setup مالتي وكل جزء GPY the best pair أنا عاي سلزي كم زرية زلنا دما price completely been have ناي bullish market نيرو هجي دما price up key level rejected حرموغان أبز مالتي أبز لنا again price reversed to balance أبز feel زي كونه gap سلز نبرنا price نزي فيل نمقبار دما بزي تمليسنا له مالتي سلازي if we see now price completely rejected من 4 ساعات time frame market completely rejected سلازي 209 نتبي 300 area 300 اسران 330 area break ساب زي قبرة زخونا نباي position كينري price نزي reject مس قبرنا ناقن ناي سيل كاندل نحفورم غيرنا ستوب لوس نحنا اباب مقبار سيل بوزيشن كر نخلينا مالتيو اوفر اول جين برايس نزز بالكو 209 نتبي 330 320 اريا ندحر بريك غيرنا كابز باي بوزيشن كنحز نخلينا كساب 209 حدا مالتي ناي 100 بيب زخون كساب زي باي بوزيشن كنحز نخلينا اوفر اول تبيرش بزلو بيرش كنترول غبرو زلو ماركت ندحر all the way to the down كيدغن برايس نويح ناي مخاطو قولو كلوين تحت مالتي كساب 285 اريا سلازي برايس بريك نحرقلنا دما بزي كان اي غزي انتري كبنا يخلي مالي سلازي بخلطه منقد كرياينا جي بي واي نمبر 1 برايس زي عند ريجكت غيراتنا سيل بوزيشن كنحزينا نمبر 2 برايس نستراكشر ريجكت مسكبرنا دما سيل بوزيشن كنحزينا all the way كساب ابزي مالتي برايس at any time 209 نتبي 330 اريا بريك تغيرنا دما ابزي ناي هاير تايم فريم هاي زلنا كسباو ناي بولش ناي مخاطولو كلوي مال سلازي جي بي واي دما ات سيم تايم بخمزه ملكع وي بخمزه من قد غيرنا نزمت زلو سومن كليرلي كنكتاتلاينا مالتي فاينالي اي دي جي بي واي نوت نورمالي كابتوم بزح تريد زين قبرون بيرس ياغن ازي امبورتانت زغونه فورميشن غيراتلنا لا كم زريا زلنا برايس نزي ارياز بريك نحرغيرو
ريتيست مس جبرنا سيل بوزيشن لنا نيرنا مالتي ناي زحلف سومن كابز ندحرينا دما برايس كليرلي نزي اريا اوف فالي نحنا بريك جرنا له حجي دما نابزي نبلو زلنا اريا اندامصايو برايس سلازي اشتي بوش نابزي اريا زي ابز كمصمو كابز دما برايس ستوب هاند بمغبار دحريو it will close below همزنا مورات تخلو كهلو اي مالت سلازي تا كنصبينا نشتي بوش نلعلي ببيب ندحرينا ناي كبابي 34 بيب سخون غاب الله مالتي زي فيلم سكونتنا برايس ندحر ريجكت غيرنا حساب زي سيل بوزيشن كنحزينا بحفشا ناي اي دي جي بي واي كم بوناسيا مخنات جي بي واي سلازلاتنا نجي بي جي واي مرأي will be better ግን كممراس زي اول بخمس منقدي سيل بوزيشن كنريا نخلينا مالتي فاينالي ناب بوس مستر جولد مستر جولد نحريناو نزي كلتا سلسته سومن بحسب زخدنايو بزخونه فيديو استخدمتلكم مالتي برايس ناي جولد كومبليتلي نباي يزري يعني ربطنا اذا حلفت فيديو 216 بريك اوت look for buy سيلنا مالتي زي بريك زياده ما باي 216 برايس بريك مس جبره تارجتنا نا 30 حدن لنا نيرنا مالتي 30 حدن دحرينا دما ستريت اواي نابزي مالتي again ابز زحلفه فيديو دحرينا دما ناي لاست ويك 14 بريك اوت 14 بريك اوت ستريت اواي باي بوزيشن نحس كاو دما تارجتنا ناب 10 اريا لنا مالتي كسبابزي حجي ندحريناو كومبليتلي برايس نحنا كي ليفل وين انا اريا فاليو بريك نا غبره ريتست نا غبره ستريت اواي كونتينيوشن نا الى علي زغيز نيرو مالتي 14 بريك دحر مغبار دما كبابي 300 400 بيب even more ستريت اواي كاب 14 لاست ويك زي انا رمالتي دحري بريك اوت دما ستريت اواي 500 بيب all the way نلعب خيد اللو مالتي سلازي توم regularly follow تقبروا hopefully قال بيب كاو حسكم تكونوا مالتي 500 بيب قال لي لا يكون حجة غير انتهينا كنت بيك اب جولد حجة دما if we see buyers already done completely they push the market Friday market ኣብ ናይ መወዳእታ ምዕፃው ሰዓታት ከባቢ ናይ 300 ፒፕ ዝኸውን ብሓደ ግዜ they push all the way up ማለት እዩ of course PMI news ነይሩ ብዙሕ ነገራት ነይሩ ዝፀልዎ ግን ብሓፈሽኡ ነቲ ኪ ሌቨል ወይ ድማ ነቲ ኪ ፖይንትስ ንዕኡ ሪትሬስ ናይ ምግባር ወይ ንዕኡ ባላንስ ናይ ምግባር ተኽእሎ ስለ ዘለዎ እዚ ማርኬት እዚ ሃይሊ ከም ዝኾይኑ ከይዱ ዘሎ ማለት እዩ ሕጂ ንሕሪእናያ ድማ እቲ ሳይክል ናይ gold is over no more buys so تاكن سبينا 88 area let's say 9 let's say 9 2090 بريك حساب زي قبل زخونه باي بوزيشن هاي نحزنينا حجي امنا جولد right now observe باي مبال قرب it is high risk because the market زي fair value gap ስለዘለዎ ፊል ክገብሮ ዘለዎ ኤሪያታት ማለት እዩ ስለዚ ባይ ምባል ሕጂ ቁርቢቲዝ ሪስክ ስለዚ እንታይ ንገብርና ፕራይስ እንድሕር ኮምፕሊትሊ እዚ ኣብ ሳይን ንሪኣ ዘለና ፕራይስ ናብዚ ኤሪያ እዚ እንድሕር ሪትሬስ ገይርልና ኣብዚ ማለት እዩ ኦኬ ካብዚ ኤሪያ እዚ ሴል ፖዚሽን ክርኢ ንኽእል ኢና ክሳብ 2056 ክሳብ 2060 ኤሪያ ማለት እዩ ኦቨርኦል ግን ድሕሪ ናይዚ ሪትሬስመንት ወይ ድማ ናይዚ ፑልባክ ምስ ገበረ there is probability market to move up ስለዚ ኣብ ናይ ጎልድ I don't recommend it buys now ቅድሚ ፕራይስ ነዚ ንብሎ ዘለና ኤሪያ ሪትሬስ ምግባሩ ካብዚ ድማ ባይ ፖዚሽን ክንሕዝ ንኽእል ኢና ኦቨርኦል ግን 21.48 ታች ናይ ምግባር ተኽእሎ ዝለዓለ ኣለዎ ጎልድ ምክንያቱ ኣብዚ እንድሕር ርኢናዮ we got this week which is fair value gap ስለዚ at any given time price ነዚ ማርኬት ብምምፃእ ሚቲጌት ክገብሮ እዩ ስለዚ ነዚ ሚቲጌት ክገብሮ እንድሕር ኮይኑ ግን በዚ ዘለዎ ሕጂ ከይድ ኣይክእልኒ ምክንያቱ ክንዚ ዝኣክል ማርኬት እንድሕር ከይዱ ሪትሬስ ወይ ድማ ሪትሬስ ከይገበረ ወይ ነዚ ጋብ ዝፊል ከይገበሮ ክኸይድ
بزح غيد يخلي جن بزح تقولتات probability سلزي بلو حجي أبناء بايس مصنع أبي ريسك سلزي برايس ناب أسرع زمان شو منتن نت بشو حتى بزح جزء و area مالتين دحري تريس غيرنا ما lower lows for من دحري غيرنا sell position نحز كساب أسرع سوسا بدحريو أب أسرع سوسا مش مثلا دما buy position كنحزينا كساب all the way high مالتي all time high كساب لعلي حجي داك خوني خليو already market over expand ويدما over bought كوين سلازلو ناس دمس زلو سومون كساب نعم فارم employment سخون كساب فرايداي اب accumulation phase كسنح يخليو نعم فارم employment شعو اب opportunity ويدما تي نيوز ندحر نيجاتيف بوزيتيف ماشين دولار جولد نز اسرع سوسا خور دي ريتريس قبري مالتي بدحريو كاب اسرع سوسا كباب اسرع 56 اريا تزول دما برايس ناي باي ناي مملاس تقولو كلوي مالتي اوفر اول جن ابزي دمس زلو ابزي حزب حافشا مالتي this month there is high probability all time high gold كنريو مالتي this ناتي personal رأي قوني خليو بحافشو جن تنباي كنبلل نخل زول بوتاتات اسرع سوسا ريتريس مسكبره باي كنبليلا كساب اسرع سوسا ريتريس تقبر جن ابناي اسرع 88 سيل بوزيشن كرينا مالتي لك ازيا زلا ماب تغاتلوا بزيا ماب زيا سيل اور باي بوزيشن كري نقلينا مالتي سلازي كم زيا بمقبار دما نسزمس زلا سومون نايس دقونا ناي تريدين opportunity كلو ناي مالتي over all gold اسران عدن 5 تاج ناي مقبار تقولو كلواي within the coming months كبلي خليا مالتيو at any time جن اب اسرع سوسا السوينا باي اريانا هنا بزلو حجي ريتريس كي قبر نحرقو يدقن not really ريسكنا هنا هاي خوني معناتو of course small stop loss ناي 5 سوسا stop loss بمقبار ابزي باي بوزيشن كنكيد نخلينا انا كاب اسرع 9 عند اربري جيرو جن more دحر زيا ريتريسمنت زيا باين دحر وسيدكم زبالة opportunity تقول مالتيو سلام كتالكم دقيمة يمسجن زغنا سب أبال ناي مدى فوركس أكاديمي تكونوا انتحرد لهم بليز كونتاكت مي يا دقيمة كتالكم من دامسكونكو أبزي كودي أب كتسالي فيديو يرغبنا سسنايو تشاو